عثمان بن محمد کریم تجوید دستر بندی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک کریم محمد عثمان تجوید دستر بندی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک مولانا محمد کریم پلاری نسنا کوي زوی کری شد اللہ زکا شکرنا کوي زوی کری شد اللہ زکا شکرنا کوي وحید اللہ وحیدہ فضل الہی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک کریم محمد عثمان تجوید دستر بندی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک پسر سلیگی خیستا خلی پگڑی مبارک دا خپل نظم کاری محمد عثمان د لکی په आवाज د افسر خان یدری او د دې نظم فرمایش کړی جناب واحد الله او د داسې فرمایشي نظمونو ریکارډ کولو دپاره د نطخوان د وټساپ او د رابطې نمبر یاد ساتئ 0336 58 56 354 والسلام.